السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناظرین و سامعین، کی حال چال ہے؟ امید ہے تو ٹھیک ہو، سر ٹھیک ہو تا ہی میری ویڈیو دیکھ رہے ہو. اللہ پاک سارے خوش رکھے جی، سلامت رہو. اج دا بلاگ پھر تو کرنے سٹارٹ، تے جڑے دوست حال تے چینل تے نوے نے سبسکرائب نہیں کر سکے یار، محنت کرے سا سبسکرائب کرو چا، فیس بک پیج نو لائک کرو چا، تے باقی گھنٹی شنٹی مار دیو تاکہ ساڈی جڑی نا آون والی ویڈیو تہاڈے تک پہنچدی رہے. اج دا بلاگ مزیدار ہووے ہی صحیح، تے کیویں ہووے جو گرمی کم پٹی کھلوتی ہے. اس ٹائم 44 سینٹی گریڈ ہو گئے، کوئی 11 بج کے تے 22-23 منٹ ہوئے فی الحال، تے کم پٹے ہوئے جناب گرمی دا. اٹھے ہاں جناب، اٹھی کے ناش آ کے تے جناب کوئی روٹی شوٹی کھا کے تے ویلا ہو کے جناب میں جناب ویلے آئی رہی ہاں جناب ویلا رہ کے تے ویلا آئی رہی ہاں جناب. اس تو بعد ساڈے تکی بھائی نے انہاں دے والد محترم اس دار فانی تو کوچ فرما گئے ہیں، انہاں دی اظہار تعزیت واسطے آئی، نہ جنازے تے پہنچ سکے سی تے نہ ہی ختم تے پہنچ سکے سی. اج جمعرات آئی بھائی ایدر آ کے ابھی اج جانے لازمی جناب، تے اس واسطے جناب میں کہ چلو یار چلنے آئے، تے اے کپڑے گھر پئے ہیں میں کہ چلو یہ دھوپن دے آئیے، تے باقی جڑے ہیں اتھوں چائے ہم نے آئے. پورے راہ میں ڈھونڈا یار بڑی گرمی ہے، میں کتے کھلو کے ویڈیو بناواں، کتے کھلو کے ویڈیو بناواں، کوئی جا نہیں لبھی. آخرکار اے شری ہے جی، اس دے تھلے میں کہ چلو کھلو کے تے ویڈیو بنائیں، انار ویری نال تے اے پچھے بالکل سنسان راہ ہے، 1.5-2 kilometer دا فاصلہ ہے، ایں سمجھو کچے دا علاقہ ہے. تے باقی میں جناب بلاگ شلوگ بنا کے تے میں چلو کپڑے شپڑے چا کے تے پھر واپس اساں. ان تک میں ہوں کرے سا کیمرے نو بند، دعا کرو یار گرمی شرمی بھی کم ہوئے تے باقی اللہ پاک کرم کرے. اے جی سوٹ چالی ہے ظہیر 5 گرائی، سمی بھائی کھلوتے ہیں. اے بندہ او اے جڑا میں امیجنلی ایم پی اے نہیں ایم این اے نہیں وزیر اعظم بڑا کھلوتا ہے، آدھا تیرا کوئی 45 سوٹ ہونا چاہیے، ایٹھو رینج روور ہونی چاہیے، 1700 ملازم ہونا چاہیے، جڑا جڑا نہ تیرے سوٹ چا کے باتیں دیتی ہے. سمجھ اے اپنی اپنی زبانی یہ گل دسیا ہے، میں گل کرنا چاہنا ہوں تو نات کھانے تیرا کام سے کام دو ترا جڑے تیرے نوکر ہونے چاہیے، یہ سوٹ دھوبی کول پیو ہوے 40 سوٹ جڑا تیرا گھر پیو ہوے سر بہت مہربانی شکریہ. کروڑ روپئے گی ریڈی شیڈی ہو کے دھوپ شپ چنگی کھلوتی ہے، تو ہوں نکلتے پے جناب ختم شریف تے باقی جی. السلام علیکم، دوبارہ تو جناب آ چکے ہیں. او ماشاء اللہ دوبارہ تو آ چکے ہیں جناب، اتنے جناب بھائی اور نال ختم تو ہو کے وہ کہتے ہیں جی تیرا ختم تو، تے باقی ڈاکٹر صاحب نال ہیں جی اتنے جی، باقی جناب کیسے نے بھائی یار اتنے کوئی گاں ہے مریض ہے چیک کرنا آدھے ہیں، یا کتا جناب بھوک پیا کیش ہے جاتی اٹھا کر رکھا جاتا نہیں سر صابر ٹک ٹاک کر ہے نا بڑالمی لیول دا. باقی یار ساڈا ہن کیویں آ جاندا پیشنٹ اصل پھر چلے جا بھیا یار. باس جانے کا پرننٹ پلان بن رہا ہے، وہ ساتھ ہی موٹر چل رہی ہے، جانے ہیں یار نہ کے تے پھر انشاءاللہ گھر دی طرف نکل جسے انج ڈیک ٹک صاحب آکھیا میں یار ہن تساں آکھیا تے پھر تساں ہی نہ سو تے میں وی نہ سا اے سانو تے جلی ہے جی دوسرا یار فون وچ گل کر پیا دو کس دلاں لایا اے تو تگڑی جلی ہے دس میں تن کیسے نوں دے دے انشاءاللہ اے تو ملکاں نوں یگا دے ویورز ہن جناب جا رہے ہیں ناون ڈاکٹر صاحب گوگن جی لائبریری اورا نمائی کر دے ہیں لا جا رہے ہیں او اگو موٹر کھلوتی ہے او بہت بڑی موٹر ہے آج تانوں جناب دکھاونا ہے جناب پنجابی دیسی کلچر ماحول جناب کس طرح انجوائے کریندا ہے جناب ساڈے کو اصل وچ کسی جڑا نا سپیشل ٹور بنا کے جانا ہے اس طرح سارے دوستاں شوستاں رلا کے پھر ولاگ دا مزہ سی تے سی نے نا جی کہ ٹروز شرٹ سے موڑ جناب نہ بٹ شمن تو خاص طور تے مزہ سی. ریڈیو ڈاکٹر صاحب اللہ دی آس تے بڑو کنے کنے ڈاکٹر صاحب چوکھا ڈوگا پانی ہے چوکھا ڈوگا ہے چیک کرو کنے جتی بڑو ڈاکٹر صاحب ایک
ਚਸ ਕਰਾ ਦਿੱਤੀ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਂ, ਓਏ ਹੋਏ ਹੋ ਚਿੱਟਾ ਹੋ ਗਈਆਂ। ਆ ਰੁਕੀ ਜੁੱਤੀ ਮੇਰੀ ਸਹਿਜ ਰਹੀ ਯਾਰ, ਮੈਂ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਨੂੰ ਪਹਿਲੇ ਸਾਈਡ 'ਤੇ ਕਰ ਦਿੱਤੀ। ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਨਾ ਛਾ ਲਈ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਜਨਾਬ ਵਾਪਸ ਕਹਿੰਦੇ ਪਏ ਸਾਡੀ ਮੈਡਮ ਤਿੱਤਲੀ, ਨਹੀਂ ਮੈਡਮ ਨੂਰ ਜਾਨ ਆਪਣੇ ਫਾਰਮ ਵਿੱਚ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਅਤੇ ਬਾਕੀ ਯਾਰ ਜਿਹੜਾ ਨਾ ਬੜਾ ਸਵਾਦ ਆਇਆ, ਯਾਨੀ ਕਿ ਅੱਜ ਕਸਮ ਨਾਲ ਗਰਮੀ ਦਾ ਇਲਾਜ ਹੈ, ਸੁੱਤੂ ਛੱਤੂ ਪੀਓ, ਆਲੂ ਮੇਰੀ ਬੁਖਾਰੇ ਦਾ ਜੂਸ ਪੀਓ, ਹਾਂ ਬਾਕੀ ਕਹਿਣਾ ਹੈ ਖਤਮਾ ਤੂੰ ਰੋਟੀ ਛੋਟੀ ਚੰਗੀ ਮਾਇੰਡ ਦੇ ਖਾਓ, ਤੂੰ ਬਾਕੀ ਨਾ ਉਸ਼ਾ ਹੋ ਤੇ ਮੈਂ ਨਾ ਕਮਾਲ ਚੈਸ ਕਰਾ ਦੇ ਸੀ। ਓਏ ਹੋਏ ਹੋਏ ਕਿਵੇਂ ਗੱਲ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ? ਹਾਈ ਵਿਊਵਰਸ, ਆਪਣੇ ਜੀ ਘਰ ਚੰਗੀ ਤੱਤੀ ਲੋਸ਼ ਹੋਏ ਅਤੇ ਹੁਣ ਮੇਰੇ ਦਿਲ ਚੜ ਸਾਰਾ ਕੁਛ ਸੁੱਸਾ ਹੈ, ਚੰਗਾ ਟੇਕ ਸ਼ੇਕ ਕੇ ਬਾਕੀ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜਾ ਨਾ ਕੋਈ ਕੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਲੱਗਾ 5-6 ਵਜੇ ਉੱਠੀ ਕੇ ਮੋੜ ਚੁੱਕਾ ਮੈਂ ਦੇਖਾ ਸਾਹਿਬ ਫਿਲਹਾਲ ਬਹੁਤ ਔਖੇ, ਚੈੱਕ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਸਿਰ ਤਾਂ ਸੂਰਜ ਖਲੋਤਾ ਜੀ। ਤੋ ਵਿਊਵਰ ਕੈਸੇ ਆਪ ਸਾਹਿਬ, ਹਮਾਰੇ ਮਹਿਮਾਨ ਬਣੇ ਜਨਾਬ ਨਵਾਬ ਜ਼ਾਦਾ ਔਰ ਜ਼ੈਨ ਭਾਈ ਔਰ ਵਸਾਦਤ ਜਨਾਬ ਮਲਿਕ ਅਸਦੀ ਸ਼ਾਮ ਸਾਹਿਬ, ਜਿਨਕੀ ਖਸੂਸੀ ਮੁਹੱਬਤ ਸੇ ਭਾਈ ਤਸ਼ੀਫ ਲਾਏ, ਮੈਂ ਆਪਕਾ ਬੇਹੱਦ ਮਸ਼ਕੂਰ ਹੂੰ। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਤਸ਼ੀਫ ਲਾ ਚੁੱਕੇ ਹੈ, ਅਭੀ ਹਮਾਰਾ ਪਾਸ ਜੋ ਹੈ ਮਿਕਸਚਰ ਵੋ 200 ਦਿਖਾ ਚੁੱਕਾ ਹੈ। ਬਾਕੀ ਜਨਾਬ ਇਹ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਖਸੂਸੀ ਬਾਕੀ ਜਨਾਬ ਆਪਣੇ ਖਸੂਸੀਅਤ ਮੁਬਾਰਕ ਹੱਥਾਂ ਨਾਲ ਪਾ ਕੇ ਅਤੇ ਜਨਾਬ ਮਹਿਮਾਨਾਂ ਨੂੰ ਨੋਸ਼ ਕਰੇ ਸਨ ਜੀ। ਨਹੀਂ ਮੈਂ ਪੈਣਾ ਜੀ, ਮੈਂ ਯਾਰ ਤੁਸੀਂ ਬਹੁਤ ਜੀ। ਤਾਂ ਵਿਊਵਰ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡਾ ਵਲੌਗ ਗਈ ਤਾਂ ਪਸੰਦ ਆਏ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ ਅਤੇ ਲਾਈਕ ਕਰਨਾ ਨਾ ਭੁੱਲ ਸੋ। ਬਾਕੀ ਚਾਹੇ ਮਿਲਦੇ ਹਾਂ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਵਿੱਚ, ਬਹੁਤ ਸਾਰਾ ਪਿਆਰ ਦੇ ਸੋ, ਬਹੁਤ ਸਾਰੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਸੋ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਭ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।